رشيد نبض درتك كانت تزويلت فوالا كانت فاكاسيون بوال مون ديرني مو دويض صوت غور فوالا كانت دينيغ بليك يون مار دونتون سيت هيستوار دو سديموح ايدورار وي وي يشبه يا ربي سي تو الموند كي سيبورت لا جيسكا هكا ابسوليومون نكيني مس تيزيوس دونك ما قرني نسحب سديموح جو سوي سديموح je le revendique je m'en plains pas au contraire mais ça veut pas dire que parce que je suis SDMOH que je n'aime pas la JISC absolument parce que la JISC elle a été créée par les gens de Tizi Ouzou donc tout là si ça dérange pas les gens يشبه يا ربي احكي في الناس قال لنا يبطل الخدمه ذي الكار ذي درع الميزان باش يخدم الحاج ومية باش يدير رجال باش يحمل جيسكا احكي احكي لنا باسكو اساكي مولاش حبس ديمو حني وتيلا راه جيك خطر 60 كيلو كري absolument دونك يشبه يا ربي اريتا cette histoire de ديمو de village de truc etc باسكو دينا كان يوم بوال فادينا كان يوم بوال ce qu'on est en train de critiquer ils sont pas d'authentiques Tizi Ouzou. Oui. Parce que citez-moi un nom parmi ceux qu'on est en train de dire citez-moi un nom de Tizi Ouzou. Alors qu'on arrête. Absolument. On doit passer à une autre étape. الساقي اسمي تسنون فان لاجيس كاصحاب سديمو حكي وسمانا راه Tizi Ouzou. وسمانا راه جاي سديمو سمانا كابيلي pour unir toutes les Kabyles. Absolument. أما كي دينا مزواروني فتح il y en a qui préfèrent parler le terme kabyle plutôt grande que petite. Même si moi je l'ai dit dans un autre contexte, c'était juste un cas. Absolument. C'est une situation géographique. Mais ça reste, fondamentalement qu'on le veuille ou pas. Il faudrait que l'histoire retienne ceci. Donc, tu n'es pas كتشيني يقليك مس بدرار نفا ماشي خطر تيجي زو درار وانا نذكر هذا درار انا كوي زوران قدرار صح هكا tu n'es pas plus supporter que moi la JISCA ne coule pas plus dans tes veines que les miennes absolument donc on arrête ce parce que فرنسا والصوضارة تفضوا ديال القبايل ثورة باسكو سميها ان سامبول كي سابيل لا JISCA وانا ضافون فلاس صح هو العالم. Donc on arrête. Cette histoire de Sidi, le mot ça veut dire Sidi. Sidi parce que on disait de l'Aqder. نتقاد العاب قرا سيدي موح. أنا أذكر dans le truc péjoratif on appelle Sidi موح. كتشيني قراص أسيزي خاطر زمر كونو سيما نقال أزيزي c'est la même chose. Zizi Sidi c'est la même chose. C'est-à-dire ils sont plus ou moins qu'on arrête un peu cette histoire-là. Les étiquettes qui n'y se disent KDS. Non, le problème. Moi j'appelle un débat serein. Oui. Moi j'appelle un débat serein. J'appelle qu'il y ait un débat serein entre toutes les parties concernées. Oui. Encore une fois. Oui. Esmine اللي se déplacer. Marwa Aukaz. Marwa Izara. C'était les gens de Tizi qui partaient. Parce que الوقت الني ام كيسنا ولا التاويلات وي سي تو بصح ام كيسنا يونو ماريني زيك نكوني ثلا وين ورنا ساعات الحرمه وتصبوا انت ثمرين وين الناس قدام واحد كان لانه فرقوت نزيك تصبوا انت سي تو il n'y a pas de truc qu'on arrête cette histoire là بصح والله qu'on arrête لقد تحبس الساقي لقد تحبس باسكو وين يحمل الله جيسكا يحمل جديد طويل اللي بانت يحمل وين يحمل الله جيسكا ذي تيزي وزو
هي الأربعة كاع الزوق ذا الحمام دي بوزكال دي ماكودا دي تكجيرت دي دراع الميزان دي بورني يحمل جيسكا ذا شو تيشافن ضل جيسكا الحكايه كاس نفس عايده من الرابع مش نتي زيوزو سترس ديم واحد هذاك كوتي تو من هضر في اللاس ويسس ويقالو دي قال ما تخسر لا جيسكا يا اخي حكى لك ما ميس يعدد الدحمان يعدد اون ما تخسر لا جيسكاس نكي ذا مرض كما ما تخسر جيسكا والله يولد ينطق خان خاطر ما دير سبابها كني يرفع انفاس هذه ساعدي تسوعت صافي تو دير نعم كون اريت ان بو سيت هيستوار لا il قد تحبس il n'est pas plus kabyle que moi il n'est pas plus amazigh que moi je m'appelle Hamoutan Ihmouthan l'amazigh absolument contrairement à celui qui s'appelle arabe qui s'appelle je sais pas moi donc on arrête إلا قد تمثلتكي اتحبس ولاش يون يحمل الله جيسكا ام كتحمل صحاب تيزو ام كتحمل صحاب بودران باسكو دا شروط اللي شابن وكان النار وطسنارة اروان ثزلة اروان طيجي قفورة اضو في اللسن وروحا باش تتبع الله جيسكا دونك اون اريت ان بو سيت هيستوار لا ايوا الا قررنا نكرر الخير ديالنا يمزورة يفكان كثير من سن يفكان يقرا سن غف لا جيسكا باش تنرند باش تبض داكاكي من سرعه بطوش مس نتيزيوز il a sacrifié son affaire pour la جيسكا قاسي العمارة il a sacrifié ses affaires pour la جيسكا voilà شارقة يقول مثلا leurs parents ont sacrifié pour la جيسكا اللي حموتنا sacrifié pour la جيسكا اللي حرشاوي ont sacrifié pour la جيسكا اللي بالحسين ont sacrifié pour la جيسكا الوقت اللي ولاش الدولة اسمي سكر المسرح بجيسكا وتيو يدخل جوار لا جيسكا يسرو تروفي داخلو سيلول السكيت ولاد نقار واقي يونا مار عيقش قوا ولكي ولا انا يا كنت رشيد كيديني الصح دي فكر بالصواب العقل يمدن بطول لي زكات نعيا اموحد روحي ناس كتشيني ثوره انا هضر في ثوره روحي ناس يوقشي شي قارن ديال ليكول بريفي ما هضرت ما سكت كوخا هضرت قبيلي السلام ديك شي نبا كابيل ماشي ذا قبيلي ذا قبيلي ميكر داكشي شيكر يهضر نكوني نكرد نفور داكي نهضر طاره تاكي كاسي ام كيهضر باسكو ما تهضر تقبيلي النول تقبيلي تمريد ولا تقبيلي لا نكيني روح سليغاس القبائل يسحلين بجايه والله ما فاهمه وي دونك اون اريت ان بو سيت هيستوار لا نيغا كاسمي فانا تسنو في الوقت دو كابيلي لو والي دو ليبوك يناس انت فري ميثوين افون جو ميكسوز ليكسبرسيون هيك هذا يقيمون كا جيسكا ويسخي ميرا واير il n'y aura pas un deuxième cas en Algérie parce que on disait à l'époque et je le dis je le dénonce à l'époque on disait بليك جيسكا صحاب راودفيلي لافنكس on a voulu faire un deuxième collège en Tizi Ouzou voilà c'est malheureux donc parce que c'est toute la symbolique arrêtons cette division mais la division كتسال القبائل كان ما تكماسات كتشيني وناس سنين يوني عندهم سو حموتان كومونس اون كابيلي ولاش ديفلوبمون ولاش زيرو ولاش قارنا نبضر نو سومبو او زيرو الناس ما تفضل ان شيفر تو ديفيز بار دو تو ديفيز تصوضر زيرو نكون قرانا هكاكي الور تيزي وزو يذورار يعزو قلنا بوزقان الاربعه غاير الحمام قرانا نقرصير كلي نقرص مثورا لو بروبليم لما يدينا كتشيني استغفر الله يا ربي كتشيني كاين اللي ثمرت قما والله ما واحد صراحه ربي صراحه والله ما صنطق بيتهم كي تسنيمه جو دوت با ان كان رشيد هذاك ما صنطق بيتي تسنيمه بورتون لسن تيزي وسو Je ne doute pas, tu vois l'évolution, l'hadran. Qu'on arrête un peu. Tu vois les mêmes تقبيليت الناطورة تكشميت تروميت تكشميت. C'est des emprunts. C'est des emprunts là, c'est comme ça. Il y a au moins 60% des mots français sont d'origine arabe.
ثارو مثلا كي نهضر صار اصلي صار صدر قبالي مي كوناريت اخدم البوليتيكس نكون اخدم لا بوليتيكس جيسكا بناضا فضول ثوره فرنسا وبيض راس فضول القبائل ثوره بناضا صوت القبائل قرانا من شجرنا